هاو وجد ایک سوال هستي اي سوالا چونه یک قصه ما سوال دو حصه کنگلو تي ایک قشن كي مي كررا مردم ایک كي مي كررا ایک قصن لوس لوس اشتي ما سوچه كي مرا نقصان بوتو دميار بي نقصان بي اشان ماوشا آسد مردان آسد کنا عزد کنا جیسا ایک كي جند پاد پرشتا دعا کن دميار پرشي تي بلا چوك ما اللہ رسول حدیثا چارا اسلام تعلیمات چارا الله رسول فرمانی کہ یک مرد میں ایمان اما وقت تک مکمل نبی جب تک ایک چیز وتی وسط پسند کا تی برات وسط پسند مکم تو ما ای دو نا چار ما پرچا ای وڑن کہ ما سج زد وسط تو کا حدیث ما ای وڑ ای وڑ کو شکایت میں کمزوری چھی ہوں جی محترم چونکہ اسلام انسانیت انسانا انسانیت بنانے کے واسطہ اللہ رہ داتا اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے آپ معلم انسانیت ہیں محسن انسانیت ہیں قائد انسانیت ہیں اللہ رحمت للعالمین بنائیں تا اور حدات اور اللہ تعالی آئی ہر گف زورگ و آئی گف سر عمل کنگ و آئی اخلاق و آئی کردار و آئی گفتار و آئی نندگ و آئی فادایگ ہر مسلمان سر ضروری ہیں کہ آئی سر عمل بکنو اب فکائیں مسلمانی بھی تو آئی ایمان کامل بھی ہم چونکہ ایک نوجوان یاد بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ کر رہا کہ منا نبی کریم صلی اللہ علیہ وسلم اخلاق کردار بگش گو تو بی بی عائشہ فرمائے نوجوان تو قرآن تلاوت کنے وانے فرمائیتے ہاں فرمائیتے کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم اخلاق اللہ قرآن یعنی قرآن اک تو وانے سمجھے با مانا گوڑا تو زانے کہ قرآن پیغمبرا کجام سو جان دیا گائیں کجام نصیحتان دیا گائیں گو تو منا فدا ہمار نصیحت ہمار کردار وفدا محمد صلی اللہ علیہ وسلم قرآن ہما آیاتانی ترجمہ یا و تشریح اور عملی نمونہ یا کجان وڑا کنگو مارا فیجدار گائیں فدا ہما ساتھ ساتھ قرآن ساتھ ساتھ فدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہما تشریح ہما بچارا ہما عملی نمونہ یا بچارا کہ حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم نمن ایمان کامل بیا اور ما یا کنچے انسان بنا کہ منفور انسانیت فائدہ دیا نقصان چما کسا نہ رسی تو اللہ تعالی نبی فرمائے حضرت ابی حمزہ انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ کا نبی کریم صلی اللہ علیہ وسلم خادمہ چھ نبی کریم صلی اللہ علیہ وسلم روایت کن کہ واجہ گوشت لا یؤمن احدکم مومن دار بت کت نکا یک چشما حتی یحب لاخیہ ما یحب لنفسہ تاکہ آ دوست بداری ہوتی برات واسطہ ہما چیزا کے دوست داری ہوتی نفس واسطہ یعنی ہما چیز ایک منا فروتا دوست بھی ہما وڑا ہما چیزا منفوتی آ براتا دوست بدارا من گندہ کہ من یک برات خرابی طرف روگائیں نقصان طرف روگائیں منا آ چیزا پروتا دوست نبی تم آیا بروکا آیا میلا آ خرابی طرف آیا سوچ بھی دیا آیا بکشانگو یک من گندہ کہ من برات یک سودائی توکا نقصان اور ادکف گائیں تو نقصان توکا روگائیں گو بلی دو ہمی فریق منی عزیز ہیں یا منی خاص مردم ہیں بلی آہمونی مسلمان برات ہیں آیا نقصان بوگائیں آ نزان گائیں آیا شعبان نزان گائیں آیا شمردمہ تو منا ای دوست نبی کہ منا دھوکا بدان تو مہم آئیے بخشنگ وجہ ای مردم ترا دھوکا دیے گائیں تو نقصان ورے سمجھے نا ای منی فکائیں ایمان ہے سمجھے نا مزمن ایمان کامل ہے ہر آ چیزے کے طرح فروتا دوستیں فوتی دھومی براتے دوست بدار ہر آ چیزے کے طرح فروتا دوست نہیں آئیے فوتی دھومی براتا ہم دوست مدار سمجھے نا پرچہ کہ اللہ تعالیٰ تمام مسلمان آنی درمیانہ یک اخوت یک براتی فیدا کنگائیں گو کہ درست مسلمان اصل رشتہ ہمشیں اگر تی جند مات و فت چکیں آ کلمہ نون تک مسلمان نہیں آ تی رشتہ دار نہیں ونہ ای طرح جمجن جنگ ہو کنگی ہیں حتی اللہ نے فرمائے عمر تو ان قاتل الناس حتی یقولو لا الہ الا اللہ منہ حکم دیا گو تک میں مردمان گو آ وقتا تک بھی مڑان گو تی جند قریبی رشتہ دار تک اللہ نبی مرد گو تا آخری وقتا مرد گو بائیکاٹ کو تاں سمجھے نا چھ ملکہ دارات اور جتاں تھم جنگ میدانہ کو شک بوتاں تا ہما وقت تک لا الہ الا اللہ بکشا انچوک حضرت نوح علیہ السلام فرزند سمجھے نا چکنے بل اللہ تعالیٰ فرمانے انہو لیس من اہلک انہو عمل غیر صالح ایوہ اللہ منی چکیں گرک بگائیں فرمانے تے تے چک نہ ہیں بلی تے سمجھے نا خونہ فیدہ گوتا بلے اشی عمل تے عمل یکنہ اصل چیز بھی ایک اصل رشتہ عملیں تقوائیں دینداریں آ رشتہ تیرا بوڑ آ رشتہ چیز درست نہیں رشتہ مقدم بھی سمجھ مرچی مسلمان آئی رشتہ یلد آتا سمجھے نا ما قومی و لسانی و علاقی محبتان دو مفتلائیں اسلامی اخوت ما یلد آتا اسلامی براتی ما یلد آتا اللہ تعالی نے فرمائیں المسلم اخو المسلم مسلمان مسلمان براتیں
اللہ تعالیٰ قرآن تو کہ فرمائے انما المؤمنون اخوة مؤمن ودم وطا براتا مصلح مردم عالم مردم دیندار مردم مسلمان آنی درمیانا اتفاق اور اتحاد فیدا کنے کوشا بکا ہنا میڑنے کوشا مکا خون ریزی طرف میاری پروفیگنڈا مکا بلکہ ہنچیں کار بکن کہ دوئیں فریق سمجھنے یکی دہمیہ سرا ظلم کنا یکی دہمیہ حقوق ادا بکنا یکی دہمیہ تو کا شر کردی ما کردی ادا بکنا نہ کہنا میڑے نہ گئے تباہی و بربادی ہے مرچی قومیت و لسانیت و علاقیت ہمیں دنیای مفادانی خاطرہ برات برات فروانے علاقہ علاقی فروانے یہ قوم دہمی قوم مخالف منا دنیا ہے بسما وشی برسنگوان دنیا اچھے نے شواستہ میڑے گی نہ لوٹی سمجھے نا اللہ تی حادیثنگ ما غلط مانا چسکے من قتل دونا مالی پہ ہوا شہید یقینا سمجھے نا تی مالیں ترہ گونے یکی تو رہو گا یکی ترہ گونے تی مالا فچ گران تو گمیں ندیاں تی حق مدی سمجھے نا وگا ترہ کش تو شہید ہے بلے اے نہیں کہ تو انہوں اشیاء بہانہ بھی بنائنے وہ ہر قصہ بھی مڑے گا وہ ہر قصہ سمجھے نا تنظیم بھی بنائنے وغیرہ بھی کنے اسی گنجائش اسلام تو کا نیستے سمجھتے ہیں نا چونکہ اللہ نے بھی فرمایا کہ آس تو کا اگر مو تو آشہید ہیں تو مہتر آس تو کا دور بھی دیا آف تو کا یکی مو آشہید ہیں تو مہتر آف تو کا دور بھی دیا کہ میں شہید ہاں سمجھے نا تعاون بیماری تو کا یکی مو سمجھے نا تو ماں یہ گلاقیہ تعاون بیماری ہستے حالانکہ اللہ نبی فرمایا گلاقیہ تعاون بیماری ہستے تو گڑا اودا مرو تک آ بیماری خلاص نبی پرچک آ متعدین بیماری ہے اگر اودا ہے اوڑا درمیا اللہ سر توکل بکاں سمجھے نا بلے یہ نہیں کہ موقع من ہوں طرح مبتلا کرنا کہ ماں شہید باں نہ بلکہ یہ ہما چیزاں کا اگر یہ وڑ بو تو شہید ہے بلے ضرور نہیں کہ میں اترا یہ وڑا بروان برسینا کہ میں اترا یہ وڑ بکنا گو البتہ جہاد فی سبیل اللہ آئی سمجھے نا مسئلہ دیگرے تو ہمیں وڑا مردم سمجھے نا اول اسلامی اخوت ہر مسلمان کے اکلمہ گوئے آئی یہ واسطہ ہما چیزہ ایک طرف فروتہ دوستیں فرمائی دوست بیدار اور ہاں چیز ایک طرف فروتہ دوست نہ ہیں اے میں در رہے ہیں اسلام ہے میں عظیم دین ہے میں عظیم قرآن ہے میں عظیم محمد صلی اللہ علیہ وسلم ہے فرمان ان کمارے وشتگنگوں تو ایمان آ وقتہ تک کامل نہ ہیں جب تک تو ہر آ چیزے ہوتی برات واسطہ دوست نہ دارے کہ آ چیزہ تو ہوتی جند واسطہ دوست دارے تو سمجھیں آ وقتہ تک مسلمان بدکت نہ کرنے